ساکوں مرکز سمجھ نہیں آندی انہیں حلال کمیٹی آلیاں دی۔ اے ہݨ رات تراویاں کائنی تھیاں، روزہ فجر کوں تھی ڳئے۔ پچھلی عید تے وی انہیں ایہو کم کیتا، رات کوں 2 بجے اعلان کیتا نے، اساں سمجھے عید کائنی۔ ساݙے کپڑے درزیاں کولوں رہ ڳئن، فجر کوں جو اٹھیا مارکا سپیکراں تے چڑھیا کھڑا ہئی۔ ہݨ کم ایں تھیا کھڑے جو ساݙے کولوں مستری آئے پن۔ تہاکوں میں او ݙکھینا، شہباز بھرا دا کم کریندے پن، لہذا تساں ݙیکھو سہی مستری کوں ڄݨے کینجھن کھڑو۔ اے مستری صاحب ڈیزائن کڈھݨ دا ٻہوں محنتی تے ٻہوں وݙا پلیئر ہن۔ لہذا ماشاءاللہ پہلا ݙیہاڑ ہے ماہ رمضان دا، اپݨا ٻالیں ٻچیں دی روزی کھڑا کریندے تے روزہ ہی رکھی کھڑے الحمدللہ۔ اے ٻہوں وݙی ڳالھ ہے، اللہ انہاں کوں سلامت رکھے۔ ساݙے علاقے دے ٻہوں وݙے مستری ہن، صبغت اللہ لغاری مشہور ہن۔ تے ٻیا ہک ٻہوں وݙا مستری اندروں کھڑے تھیا، اوندے تک ساݙا پتہ کیمرہ ویندے یا نہیں ویندا۔ او اصل معاہدے کھڑا کریندے، بھئی اے لیہ تونسہ پل والا معاہدہ او آہدے میکوں ݙیو۔ حالانکہ او تھی جو ڳئے نا، اے آہدے نا کائنی تھیا۔ استاد ٻہوں پراݨے، او تہاکوں میں ݙکھیندا۔ استاد جی کرا ٹپݨ ݙیسو۔ خورشید لشاری۔ گودا کہیں تعارف دا محتاج کائنی۔ یقین کرو، جݙاں دا ساݙے کولوں آئے، بارشاں شروع تھی ڳئن۔ اے مثال لا کولوں ویندے، جوں بارش آندی ہے، او کیر گھدی ہے۔ اے وی انہیں دی ٻہوں وݙی ڳالھ ہے، جتنے تک آپ خود کھڑا رہے، بارش نہیں آندی۔ جئیں ویلے واپسی کریندے، اوں ویلے بارش آندی ہے۔ ہݨ جو بارش دیاں کݨیاں لتھیاں، میں کہ استاد جی، ٻاہر والی دیوار پلستر کیتی کھڑے ہیں، کیا تھیسی؟ آکھیا جی ٹینشن نہ گھن، جتنے تک اساں کھڑے ہیں، مستری اللہ سائیں دی رحمت ہوندن۔ حالانکہ مستری جݙاں گھر اچ آون، پرلے ایویں آہدن سیاݨے جوان جو چور وڑیا کھڑے۔ باقی استاد ٻہوں چنڳا جوان ہے، الحمدللہ ساݙے کولوں آئے، وݙیاں محبتاں ونڈیاں نے، فین وی ہے ساݙا۔ کیویں استاد جی؟ ہاں، استاد ساݙا فین وی ہے۔ استاد جی، کہیں قسم the tension? ہاں، کوئی ہووے تاں شہباز بھرا۔ ہاں۔ ہاں، خیال کریں مت۔ ہاں، ہاں، او ٹینشن نہ گھن۔ باقی ٻیا جیڑھا مفت والا اٹا ملدا پئے، ہک جوان اٹا گھنݨ ڳئے، گودا 50,000 روپے دا بٹوا ڳال کے ول ہک تھیلی دے پچھوں۔ اوئے شیل تھیویں، او اٹے دی تھیلی 650 روپے دی آندی ہے، او چا گھنے آ تاں اے کم نہ تھیوے ہا۔ تے سمجھ ساکوں انہیں حلال کمیٹی آلیاں دی نہیں آندی، پتہ نہیں اے چا سوچی کھڑن ساݙے نال۔ تے ٻیا ہک جوان ساݙا اݙو مین مزدور ودے، لیکن او جیلے کیمرہ اوندے اتے ونڄے، او سپیڈ مار ویندے۔ ہݨ او ٻئے ریکارڈ تساں ݙٹھے ہوسن، دروک والے جیڑھے ہوندن، انہاں دے کیمرہ مین انہاں کولوں زیادہ سپیڈ ماری ودے رہندن۔ لیکن ساݙی سپیڈ اتنی کائنی جو کو اساں ملوں ہا۔ باقی جوان آخری نے، یقین کرو۔ مستری صاحب اینجھے نقشے کڈھی کھڑے ساریاں دیواریں دے اتے ہیں۔ یقین کرو، ہک منٹ تہاکوں۔